زرنبش مرچی آدینک 10 دسامبر سال 2021 ای ریڈیو زرنبش بلوچین من آبسا بلوچ گوادرہ حق بیتی زرنبش تنیمگا مرچی مزنی روان کی کشک بیگاین چدرستی بارگاہاں سے عادی دارو کی مردمہ دکاندار مائیگر سمسرہ کارکنوں کی مردم مزدورانگو دکانداراں دستبندین کے مولانا ہدایت الرحمن روان کا بار بزورن ہو روان کے صوبمت کا نگاوت کردہ پیلو بکنت سرانہ دلگوش کنت بی این ایم نومبر ماہ رپورٹ شنگ کرتک 50 گیش لشکر کشیاں 65 مردم بیگوا اور 14 مردم کشک بیتک بی ایل اے پہ جارکش مہجر گوارام مستنگور سے ذمہ واری مننے تک اور گوشتک کے ارشا پاکستانی لشکر 2 کارمند کشتک مردمی اقبالانی جہانی روچے درگتا بیگواہی مردمانی کولا اسلام آباد زارشانی کرتگ و روان کی کشے تک کراچی بیگواہی بلوچانی پت جنگا زارشانی کے دانا 4520 روز سرجم بیت تک ماما قدیر گوشتک کہ پاکستان بیگواہی بلوچاں شہید کنگائیں دا بلوچ راج تہا توڑ سے ودی بکن بلے بلوچ راج چا اشیا گیش موقم بیت او توڑ سے آماچ نہ بیت ہارانہ پاکستان سالے کے پیت اللہ ایال کنائنہ کا قول نیمگا زارشانی و نندان کے برجم دارک بیت تک گوادر یوسف مستی آن غداری ارضیہ دزگیر کنگو چیزے ادارہم پادیال کنگ بیت تک شال آمید گیسا 11 سالی نو دربر گونا بدکاری کنگ میارا زت اللہ نام مردمیا 6 سال زندانی و 50,000 ڈنڈ سزا داد تک بیگواہی عبدالحمید ظاہری کے قولہ گوشتک کہ عبدالحمید منی چمانی دیمہ دزگیر کنگ و بارک بیت تک شالا نودربر گلانی سروکاں واتی پریس کانفرنس گوشتک کہ آگا بیگواہی نودربر سویل و پسی دیما آرگ نبود تنت گوڑا بلوچستان سرجمی وانک جا و شادگاں بند و نندانک دائی منگوچرہ پاکستانی لشکر سرا بم برشی بیت تک تربت سول سوسائٹی 10 دسمبر گوادرہ بلوچستان حق بھی زارشانی روان کے بار زورہ کے جارجہ تک اوگو مردمہ بار زورہ کے دست بندی کرتک مارکیٹ اشکر کہانی ٹالی سادے سے دگا یقین قولے سے معذور بیران بیت تک دکیا چگیسی سوچگا یک زاگ بیران بیت تک شالا گیس لیکیج سوابا تراکیا جنین و زاگا اوار 7 مردم صدقہ کو ٹپی بیت تگن سرجمی آلا چکہور بلوچ دلگوش کنت بلوچ راجی زرنبش بین میں رسانگدری کارگشاد دل مراد نومبر 2021 کے رپورٹ شنگ کرتگو گوشتک کے ای ماہا چا سرجم بلوچستانہ پاکستانی لشکر زوراکی و رستری گن ترندیا برجا بیتگ کمچا 50 گیش لشکر کشیاں پاکستانی لشکرہ 65 گیش مردم دزگیر کنگا پت زوران سری بیگوا و 14 مردم کشک بیتگ چائی 14 مردماں یک بندی کی بیتگ دیم پدیمی میڈیا یک سرمچاری شہید بیتگو یک زاہگی پاکستانی
پاکستانی لشکرہ گوتی گاڑیہ لپاشتگ دو بندی کی مردم CTDیا لسبیلہ ہند ہب ساکرانہ کشتگ کے ای دوئیں مردم یک ماہی پیش دزگیر کنک بیتگ روکبتی بلوچستانہ جہمنندے روکبتی بلوچستان دو مردم کشک بیتگت کوشانی سواب زانگ نبیتگ شاشلاش دز کپتگ گچ خبر جاہیں لشکر کشیا آدگا زوراکیاں ابید 24 گیش مردم پاکستانی لشکر دزگیر کنگا پد لشکری آزار جہاں برتگن ای مردم دمبازیں روچاں آزار دائگا پد یالا کنک بیتگن گچ کا 24 زوران سری بیگوا کرتگیں مردمانی درسی کچے تہا ہوار نیان ای ماہ چا پاکستانی لشکر آزار جہاں 19 مردم آجو بیتگ دل مراد گوشتگ کے کولواہ زرباری کوہی دمگاں آبادیں ہزاراں مردم پیشا چاہ جندے ہنکیناں پر زور لڈینک بیتگو لشکری بنجلانی کشو پہناتا نندگل آچار کرتگن نومبر ماہ ہمیں کوہی دمگا دانگی مردم دزگیر کنگو زوران سری بیگواہیں مردمانی کچ گیش کرتگ ایشانی تہا لال بخش کہول گوں زہگاں ہوار بیگواہ کنگو آزار جہاں برگ بیتگ کہ ایشانی تہا آئیے جنکین زہگو جنین ہم ہوارن ایشانہ زوراکی نشانہ کنگا پد یک گسیا بندی کرتگن کے اودا ایشان ڈنا درکپگو گوں کسا گپ کنگو سیادانی گونا گندو گدار کنگے موکل نیس دل مرادہ گوشتا کہ انڈیگین جہانہ چوشیں ہچ دمگو مہترہن نیس کے اودا روچ رحمانیو مردمانی چمانی دیما مہترہندے لشکر مردمو مردمیو بالاں پر بلپاشی منگاہیں چاگردن چوشیں زوراکیو رستری قصہ تامرو آزمان کی سرپدی بود کنن انوکین دورہ مردمانی گونا چکرو یکرون وسطا گنترین زوراکی کنک بیگائیں کہ مروچیگن دورہ کس گون دابہاں چوشنکن آئیے گوشتک کہ بلوچستان یک لشکر جاہیہ بدل کنک بیتگ پنجور گچکا مردمانی تر و گرد کنگے سرا پابندی جنک بیتگ راشن و دوائی آرگا دن شپا واتر گسا آہگا لشکری بنجلا دزورو نام و نشان یادداشتو پا مہمانہ ہم پیسرا موکلو سرجمے نام و ڈس نوشتہ کنگین بلوچستان آجوی سنگر جارکش میجر گوہراموتی شنکرتگین درشانیہ گوشتک کہ پنج شنبے روچا سرمچارا مستنگ شہر تہا واپڑا گریڑے نزدیکا پاکستانی لشکر کاروان سرا گوں وتکاریں مزن سلاحاں ارش کرتگ کاروانہ ہواری پرپٹو ارش ترندیں ارش زدہ اتکگو پرپٹا سواریں دوئیں کارمند مرتگن میجر گوہرامہ چا بلوچ راجہ دزبندی کرتگ کہ آ پاکستانی لشکر ڈاوار گشتی گاڑیو کاروانہ وطا گستا بدارن میں ارش دم بلوچستان آجویہ برجا بند اسلام آباد بیگواہیں بلوچانی توار سروک سمی دین سروکیا مردمی اقبالانی جہانی روچے درگتا بلوچستانہ زوران سری بیگواہیانی بگیریا زہرشانی روان کی کشک بیتگ روان چا اسلام آباد پریس کلبہ دان D4 راہ پیادگی شتگن تو روان کا بیگواہیں مردمانی کہول بلوچ یک جہتی کمیٹی وکیل نیشنل بلوچ کونسل نو دربر سیول سوسائٹی ہوار سیاسی گلانی باسکا مزنیں کچیا بہر زرتگ ادرگتا تران کارن تران کنانا گوشتک کہ مرچی 10 ماہ پیش ماہمی D4 راہ سرا بیگواہیں مردمانی پریاد زرتگو زہرشانی نندانگ داتگت کہ سرکاری مردمہ مارا دروگین دل بڈی داتو واتر بلوچستانہ رہ دات آیاں گوشتک کہ بلوچستانہ زوران سری بیگواہ کنگ درچ برجاہند ہموک روچ مردم در کانودی آوار جنگو بیگواہ کنگ بیگائن سرکار ٹاپار بس کہولانی زہرشانی ہلاس کنگت اشیا ابید بیگواہیں مردمانی بابتا ہچ پیمیں گام گیج زورگ نبیتگ زہرشانی بیگواہیں ڈاکٹر دی محمد جنک سمی مردمی اقبالانی کارکن راشد حسین برازت خزدار جامنند آصف و رشید کہولاں ہوار بازیں بیگواہیں مردمانی کہول گوم بیتگو وتی بیگواہیں مردمانی عکس دستا بیتگن زہرشانی بیگواہیں مردمانی کہولاں تران کنانا گوشتک کہ وحدے میں مردم بیگواہ کنک بند گڑا ما ہمک کانودی راہاں کارگریں وتی مردمانی پد جنگے جہدا کنیں مرچی میں ادے آگ ساڑی بیگ ای گپے منانوکند کہ پارلیمانہ نشتگے مردمانی سرو کو آمد کے سمارا حق دیگ نلوٹن پمشکا ما زہرشانی کنگا لاچاریں بیگواہیں بلوچانی توار سروک سمی دینہ گوشتک کہ منی پت ڈاکٹر دی محمد گوستگیں یک دہکیا گیشند کے زوران سری بیگواہیں پارلیمانہ نشتگیں ڈے ہے ذمہ وارو مردمی اقبالانی وزیرہ 10 ماہ پیش مارا دل جمی داتو واتر رہ داتگت بلے آئیہ پد ہم بیگواہیں مردمانی بابتا ہچ پیمیں گام گیج زورگ نبود راشد حسین برازت محضیبہ گوشتک کہ گوستگیں رندہ شیرین مزاری یا مارا کول داتگت کہ آ بیگواہیں مردمانی بابتا چیزی کند بلے پدا آئی بابتا بیتوار بود اسلام آباد بیگواہیں مردمانی کہول کے انو اودا ساڑینت مردمی اقبالانی جہانی روچے درگتا برجم دارک بیتگیں یک مراگشیا بہر زورند سندھ پنجاہی شہر کراچی پریس کلب دیما پا بیگواہیں مردمو شہیدان برجاہیں بیگواہیں بلوچانی توار
taware gidana 4520 road sarjam bittag. NDPA sarogum bunjahi patra hawar baluk yak jehti committee sarkamash Amina kumak sarkamash Abdul Wahab gidana atkago gum begwahi mardumani kahula hamdardi darshan kurtag. E mayana VB MPA sarkamash Nasrullah ham sadi bittago begwahi Abdul Hamid kahul gidana atkago wati zahrshani yaddasht kurtag. VB MPA kumak sarkamash Mama Kadira gwashtak ke Baloch Raj Pakistani nasharkariyo Baloch Raj kosh shahid kanaga sak hejm giptag ke cherin tram gej druste mardum giriya lapashago Baloch bachan zoraki kanaga pad shahid kanto pesha Punjab Karachi Balochistan Pashtun damaga mardum shahid kurtago jangolin lash chagal datagan balenu e shondad badal kanago begwahi mardum hamsahigen deh irane simsara 4 kilometera burtago 5 mardum shahid kurta ke e dursani mannanok mekirra hastan aya washtak ke zora ke mehter handa pesh dashtak ke e rastarani kirra abed hunwariya digar rahnis zorgere mehter handa nu wati mayar bari karwai tez kurtagan to gwastagen cheezen rochen ke baloch warnayani zoran sari begwa kanago ayani jangolin lashani chagal dayak bayagayan chaishiya paddarant ke asyasi bunyada dim padimi kurt nakant balkin be dazrasen begwahim balochan shahid tursi wadi kanag luti dawati molan sarjam benkant bale abe halant ke pachushiya baloch raj turse amach nabi Mama Kadira Pakistan watgade mardumi ok balani gallo siyasi gallani kirt ir jatagan to gwashtak ke gwastan ko wahd ishani baden chaharaga kirda hejbar pahil nakan harane jahmanan kasan salin kifayatullah kahula panshambe rocha harana pa kasan salin kifayatullah 3 saal begwah kanake bigiriya zahrshani kurta konendan ki barjam dashtak zahrshani siyasi gallani saro ko handi marduma abed jano zahagam bazin kachya bahar zurtag idargata kasan salin begwahin kifayatullah kahula tran kanana gwashtak ke kifayatullah 2018 gichinkari rocha handi watgade wachkara awar jatak ke ayani pusht sarkaren वोट न दे के डंडा में जहग बरगो बीगवा कनक बित्तग काउला च सरकार आमिद गेसो डी हेतराम गीजा कसान सालिन किफायतुल्लाह यल कनगे लूट कुर्तग आया गोश्तक के यक 11 साली जहगे आवार जनगा मयारा हंदी वाचकारे जुस्त नकनग अजक कही गप्पी इधर कथा त्राण कनाना गोश्तक के यक 11 साली जहगे आवार जनक शर्मनाकिन कार्यो कहूल गोस्तगिन 6 साल बीत के हक के वदारीगिन ए मजने मयारे सरा दुरुस्ते मर्दमी उगबालानी त्रामगी जो सियासी गल्लन तवार चेस बिकरन तो कहूला हक बिदियान बीगवाह किफायतुल्लाह कहूला गोश्तक के से रोचे जहरशानी निंदां का पद अगम मारा हक दयग नबूद गुड़ दीमतरा शाला जहरशानी गिदानी जनगो निंदांग दयग बीत ग्वादरा अवामी वर्कर्स पार्टी पाकिस्तान सरकमाश और मुत्तहिदा महाज सरूक यूसुफ मस्ती खान शहीद लाला हमीद से राह सरा बरजाहिम बलूचिस्तान हक बिदियत जुम्बिश्ते निंदांग का 4 शंबे रोचा पाकिस्तान जुराकियानी बिगिरिया गद्दारी अर्जी निविष्टा कनगो दसगीर कनगा पद मर्दुमानी जहरशानी तुरसा यल कनग बित्ताग पुलिसा अर्जियतहा बलूचिस्तान हक बिदियत सरकमाश मौलाना हिदायतुर्रहमान नाम हम यूसुफ मस्ती खान निंदांका लूटगे बोहतामा निविष्टा कनग बित्ताग यूसुफ मस्ती खान सरा 121 ए TP 123 ETP 124 TPO CO4 EO 150 सेरेदा अर्जी निविष्टा कनक बित्ताग ए दुरुस्तें दपा पहमा मर्दुमान जनक बंद के आयानी सरा मेहतर हंदे बिगिरिया गद्दारिये बोहताम बिबित्तो चुशे मयारंग यक लस शहरी दसबंदी मेहतर हंदे मोकले दएगा अबेद अर्जी निविष्टा कनक नबी शारा आमिद गेसा 11 साली नोदरबरिय गुना बदकारी कनगे मयारा मयारबार जैतुल्ला 6 साल जिंदानी और 50,000 कलदारे डंडे से ज्यादा तक अगा मयार 12 डंड नदातंद गुड़ा दिगा शशमा जिंदान कनक बीत कराची खुजदार हंद जहरी जहमनंदिम बेगवाहें अब्दुल हमीद जहरी शकर खान कहूल बेगवाहें बलूचानी तवारे गिदाना अतकगो वती करश जहशानी याददाश्त कुर्तग अब्दुल हमीद जहरी कहूला ए मयाना त्रान कनाना गोश्तक के मनी लोग वाजा हमी साल 10 अप्रैल पुलिस और चेरें त्राम गीजानी कारमंदा मनी चम्मानी दीमा अबेद अर्जिया कराचिया गेसा बीड़ बुर्तगो दसगीर कुर्तग और गुंगवत बुर्तग के अंगत बेगवाहिन आया गोश्तक के ए दिगा रोचा मा पुलिस गेसा शुतगें गुड़ा पुलिसा दसगीर कनग रत कुर्तगो गोश्तक के ए नामे मर्दुम दसगीर न कुर्तग आया गोश्तक के मर्ची मापा हमें उस्ता बेगवाहिन मर्दुम
مردمانی گدانہ اتکگین دا ماوتی توارا دا حمید رامگیجن سر بکنیں کہ عبدالحمید زہریہ دیما بیارن ہمارا حق بدین آئیے گوشتا کہ عبدالحمید بیگواہی بابتا موجود پریس کانفرنس کنیں شال پریس کلب دیما نودربر گلانی سروکام پیپلز اسٹوڈنٹ فیڈریشن بلوچستان کارگشاد جہانگیر بی ایس او پجار بنجاہی سروک زبیر و بی ایس او بنجاہی پتر باسک عدنان اسٹوڈنٹ ایکشن کمیٹی بنجاہی پتر باسک سمیا اور پختون اسٹوڈنٹ فیڈریشن بلوچستان باسک آگا و بیگواہن نودربرانی کہول جہانگیر و قائدہ بہر زرتگ نودربر گلانی سروکم پرنس کانفرنس کرتگو گوشتک کے سرکاری پتر داتگم 15 روچے مدت خلاص بیتگ او اگاں بیگواہن نودربر سہیل و پسی دیما آرگ نبوتن گڑا سرجم بلوچستان وانک جاہو بلوچستان شہدگم بند کنیں و نندانگ دیں بلوچستان زانش جاہا ہیچ پے میں چکا سے موکل دیگ نبی کلات ہن منگوچرا پجار نبی تنگ مردمان پاکستانی لشکر بنجلے دروازہ کے دپا پہازدارانی سرا دستی بمبی چگل داتگو جستگن جانی تاوان حال نیس پاکستانی لشکرہ کشگور انگر کرتگن تو پٹو پول بندات کرتگ تربت سیول سوسائٹی وتی شن کرتگن درشانیہ گوشتگ کے گوادرہ گوستگن 22 روچم برجاہن نندانک مردمانی حقان لوٹگائن تو لس مردمانی نندانکن پا مچ مردمانی جیڑہانی گیشو گیوار کنگائن پمشکا تربتا ہوار گو مکرانے مردمان دزبندین کے مولانا ہدایت الرحمن سروکیہ برجم کنگ بیتگن نندان کو او 10 دسمبر روان کا بہر بزورن آئیے گوشتا کہ مولانا ہدایت الرحمن جوہد پر ایمن رہبندی بنیادائند بلڈی ہے حاکم مردمانی جیڑہان گیشو گیوار کنگ نلوٹن پمشکا ہمک روچ مولانا ہدایت الرحمن نندان کے خلاص کرگا گپ پترانے ہیلا کنن زرے ٹرالرنگ بیبیت یا سیم سرے جیڑا سرکار دوئیں بنکی لوٹانی سرجم کنگے زکتا نداری او واقعی ہم نیس رسانگ درہ لوٹانی منگے گپ کنن تو بلے کردی گامگیج گندگ نبی مردم بائدے ہم پتی منانو کا بدین تو مولانا زہرشانیہ بہر بزورند مارگٹا گوستگیں روچا اشکر کہانی ٹالی سادے سدگا سوات میاندم جہمنندیں یقین کہول سے ورنا ویران بیتگ مچ لیبر یونینا آہانی لاش کشتگو کہول دستا داتگند دکی ناصر آبادہ حاجی عبدالوہاب ہری پالے گس ستکگ چہیشیا آئیے 10 ماہی محمد امین و گسے ٹیبل و کرشی گود آدگا سامان ستکگن گسے بن کنگے سواب انگت زانگ نبیتگ شارا گیس لی کے سوبا تراکیا ہفت مردم ستکگو ٹپی بیتگ پولیس ردا پنجشنبے روچا شال پشتون آباد محمود آبادہ گسیا گیس لی کے سوبا تراکیا ہفت مردم پیز اللہ سعد اللہ زین اللہ بی بی جان سلمہ بی بی یاسمین و آمنہ ستکگو ٹپی بیتگن پا درمان کنگا نادرا جاہا برگ بیتگند مرچ کی آلچا امدہ آثر بوتن پگیشتری آلا مائی ویب سائٹ زورمبش.com بیچارت